ہے نا. اگے نے ویر اے وٹے نے کبوتر بولا ہلو لانا تیسرا ماچک تر ٹرائی پڑتی ہے نا یار غلط کوتا ہے نہ مال یا تنیشن کے کھڑو بسنگا ایسا چھے کوتا نا گوڑا بس بعد ہمیں سے انتظار کوتا ہے نا. اچھا حالا دے نہیں یہ داشت کسے دری دگا کمہ در کفا اے نہیں اندر کبوتران جنگوں نہیں ہمشی ایسے دگ تھا وٹے نا دری دگ میں پٹی سیڈا کستے صحیح ہے نا نا وچی گے گھٹا خوارا بھی ہوں نا ہو ہاں ابا چیر کب تک آبر گری پتہ چکا میں نے گئے اگے آ چین پھت کر گئے درش کا پاڑا Thank you.